يو يو السلام عليكم، خوكم وليد الجانج مع فيديو الاولى تاعو في كلاش رويال اللي راح يقدم لكم ان داك غولام. وهنا اكتوالمون راني دخلت في تورنوا، ان بتي تورنوا كيما يقولون. نروح نبريزونتي لكم داك اللي راح نلعب به. عندنا لو غولام نيفو 6 بيشرون الحفار بالمارطو تاعو نيفو 1 بيان سور. عندنا دراغون نيفو 4، مي بيسك راح نلعبو تورنوا نقدروا نقولوا بلي لي زيبيك ماكس 4، لي ليجوندير ماكس 1، لي رار ماكس 7، لي كومون ماكس 9. اي هنا نكملو نبريزونتيو داك. قلنا عندنا ميغا غارغوي لي 4 سكيلات، جماعة الخير. عندنا لافودر اللي تمسح كلش، لي فلاش بيان سور تو سكي غارغوي، بتي سكولات، ارمي سكولات، غوبلان اكسيتيرا. وعندنا ليكستراكتور بيان سور. ليكستراكتور علاش؟ باسكو عندنا الغولام 8 اليكسير و بوكو بلوس. ليكستراكتور سي بور لا ديرنيير مينوت بور ميو سامبوزي ان شاء الله، كون نطيحو كونتر دي زادفيرسار اللي ما عندهمش بول دو فو، مينور، روكات اكسيتيرا. دون سو كا ولا طحنا كونتر دي زادفيرسار عندهم هاد لي كارت، نسيو كيفاش نديرو ان ديكليك بور ميو سو بوزي ليكستراكتور تاعنا، ونسيو نديرو ان بون تورنوا ان شاء الله. راح نبريزونتيو لكم لو تورنوا هذا. سي ارغار لا باستيدا، بداو يلعبو، يفيان كومونسي، راهو 58 مينوت. نلونسيو كومبا اون لين ونشوفو كاسكو سا فا دوني. فوالا بسم الله، يلا. طحنا كونتر مسيو سكار من لو كلون لا ماريا روخا. ما على بالناش اسكو يفيان د لامريك لاتين ولا اسبانيا، ما على بالناش. ليسونسيال حنايا هاي بدات المعركة. وهنا عندنا بيبي دراغون راهو حاب ياغريسينا هذا. او لا لا، سافا ايتر دور مي نورمالمون راح تتجيرا. هنايا نجيريوها les mini-squelettes bien sûr. On a eu quelques dégâts mais ça va. Pour l'instant on vient de gérer puisque l'extracteur est toujours posé. خونا يلعب mineur. حنايا on doit se poser avec un golem en arrière. ونشوفو qu'est-ce qu'il va nous sortir après. Pour l'instant عنده les... Ouais voilà, عنده... Ah, Naya, il vient de commettre une erreur. Alors, activant la tour de roi, si راكو تشوفوا bien. Il a raté bien la boule de feu تاعو. قاسنا la tour de roi. Hna, on va se poser. Oh là là, voilà. Heureusement qu'on a les flashs. La tour راهي تفوكسي في le golem. Et donc le bûcheron زلق وندو la tour الأولى bien sûr. Naya, puisqu'un boule de feu, on ne doit pas poser un deuxième extracteur. Qu'est-ce qu'on doit faire? نحطو un deuxième golem. Si on force l'adversaire باش يلعب la boule de feu تاعو. هنا on a bien gratté la tour principale تاعو. Je pense que l'adversaire هذا il est pas vraiment difficile. ما عليناش. Il vient d'attaquer, on ignore le dragon côté droite. Si on طلعو côté gauche pour bien finir à 3 étoiles. Et voilà. Il pose la fournaise تاعو. نحطو le bûcheron pour éliminer le chevalier تاعو. Voilà. Je pense que c'est fini pour lui. Eh ben non. On va voir. On va déposer un deuxième golem. ونشوفو. Normalement, ça va. Il a bien défendu. Je pense que ضربة golem زيدو la foudre et bye bye. هذا le premier combat في التورنوا contre خونا سكار 3 étoiles. Voilà. ندوزو نسيو نديرو un deuxième combat. هنا le tournoi راهو سخون نوعا ما. ندوزو الدوزيام كومبا ونشوفو ان شاء الله نطيحو كونتر واحد. سافا ان بون نيفو باش نشوفو ان بون ماتش. لا هنا ما عندناش ليكستراكتور بوغ. فوالا هنايا خونا راهو ياغريسي بلاص لا برانسيس تاعو الاميره كيما يقولوا. نسيو ريسيكليو ليكستراكتور. هنايا نيفيتيو غونغ دو غوبلان. اي بان خونا عنده
Tour de l'enfer. Tour de l'enfer qu'on va normalement la gérer. Ok. خونا عنده الروكيت. D'accord. Tour de l'enfer, normalement, on doit la gérer la foudre. Puisqu'on a la foudre, on va essayer de faire remonter le golem. Et qui on a la tour de l'enfer, si on gère بلا foudre تاعنا. Et خونا يلعب تاني بالchevaucheur. Chevaucheur, on sait gérer شوية بالسquelette. Et oui. Ça va être dur, Naya, puisque le bûcheron il vient de monter. خونا راح يدينا la tour, je pense. نعم. ولكن si on dirait طلعة avec le golem, bien sûr. يحط لنا tour de l'enfer. Pour cette fois-ci, on ne pourra pas y arriver pour jouer la foudre. Mais on va mettre un petit peu quand même de dégâts. On va voir qu'est-ce qu'il va nous faire sortir. Et là, normalement, la tour elle est prise. Pas vraiment, mais bon, ça va. On peut dire que avec une foudre, on va y avoir la tour. On va essayer de monter de l'autre côté. Voilà. Cette fois-ci, on va laisser et voilà. راح تكون طلعة نوعا ما. نعاودو لان دوزيام golem. Et cette fois-ci, نسيو نديو la tour de l'enfer et la tour. ونسيو نديفونديو من هنايا البشرون bien sûr. Et ربحنا bien sûr. وخونا راهو يراجي. bien joué. GG كومبا شباب. دخترة ويسرى. Je pense هادي طفلة سارة ولكن عندها un bon niveau. من الإيران. GG. Voilà, خاوتي هذه كانت لا بريمير فيديو تاعي sur Clash Royale. pour l'instant راني مكلاسي دوزيام في تورنوا. راح نسي نكمل تورنوا بروميي. ونقول لكم بقاو على خير خاوتي. abonnez-vous à ma chaîne. يعطيكم الصحة وبقاو على خير. تشاو تشاو تشاو.